بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. صحبة ما يرو إن شاء الله يدركني إسلامي اجتماعي بحث زكاة دبي أمي بخنا سي فصل أول أمي تعريف زكاة كن كا زكاة شيا كنجي فرض بويا بچه ثابت بويا وجوباوي ويكشي كا إسلامي چه داير دايا زكاة. سوالا ميد دوا يكي کو زكاة نده كات دنيا دا خده چه جزاي ديه دا يكو زكاة نده كاين دا آخرت دا خده چه جزاي بديه دا الگور اسلامي يكو زكاة خونه ده كا جزاي وچيه امي ويجي إن شاء الله بحثا ويجي بكن. فصل سيادة امي بحثا هدف اسلامي زكاة شيكو او انسان مادهش خورا مسخر بكي نبي كل ماده ببه سيد ماده. ويكشيجي زكاة هدفك اسلامي او بزكاة انسان شحي يعني شقاسيستي جمريتي خلاص تبه. زكاة انسان عالميني نفخاندنا دريا خوده ده عالميني دهنه ويكشيجي يكو زكاة خوده بأخلاق خود تعالى أخلاق لان مشتبه. زكاة شكرا مالك خوده ده مرو زكاة شكرا وي امروت که عبادت شكر وجود بدنه و زكاة شكر ماله. زكاة زنگين و فقيرة تبا قيناغت که وانا تخي نابين وادا محبت و تساند چيت که. एक चीज़ زكاة مال تبست که و زيادت که. تعريف زكاة امش تعريف زكاة دست بكن عالم ما جرى في تعريف علينا. الزكاة اسم لما يخرجه الإنسان من حق الله تعالى إلى الفقراء. زكاة نابوي تشتكو إنسان جنام مال خود درخي أما حق خودية دبال الفقيرة قابا حق فقيرة إلبا مرود جنابا مال مرودا مرود درخست جورت قطن زكاة. زكاة معنى طهارة وبركة. رب عزته سورة التوبة آية صدو السيادة خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم. أمر پیغمبرت صلى الله عليه وسلم دبي يا محمد جمال مسلمانا صدقه درخه زكاة درخه چما تی درخه جوه خاطر کتوا پاکش بکه جگونه و جمریتیا و یک شی جوه کو بگرن مال وازی دب که مال وا پاکش ببه اخلاق وا پاکش ببه دشته گناه کبائرش بس به نکرن بویا وای ملت وری با هف ملت حج هفدو بکی اخوات اسلامی تأسیس ببه. جه آیت ام فهمت کن که خطارت به من اموالهم که زکات جه هر چشتی مال تدر خستن وکی که
اجتهاد امام اعظم دبیش هر چشیت مال زکات گره بیتر خستن و یکشی جی گره که یکو زکات خدا جی مروجه را دعا بکی برای کیفاوی جواری شتکی مزند که مجادله کی مزند ده حتی که مال خود ده جبوی قنجاوی به توپلمه گره که مروجه را دعا بکی فرضیت زکات المکه مکرم دولت اسلامی ده زکات مکه مکرم فرض ببو ancak de sala 2 hicret del Medine Münevver tafsil zekat hata farz kirin ka eşkîja malî bê derxistin û şiqasiyê bê derxistin hemî bi tafsil Medine Münevver zekat farz bû ümmeta Muhammed. Zekat ruknekî ji ruknê İslamê ye. Peygamber sallallahu aleyhi ve sellem ve İslamiyet ser 5 temela ava bûye. Yek jî kelîma şehadet e eşhedü en la ilahe illallah ve eşhedü enne Muhammeden Resulullah. Ev temeli İslamî evvela. Ev temeli çıqqas fikru düşünce İslami hana temeli ve la ilahe illallah Muhammedun Resulullah. Temeli ibadetu, dua, zikir limeyce, rüknü dua limeyce. Ev iş temeli ibadeta, taata, tebe zikru, kıraatiye. Zekat ew jî ji bo xatirê ku Müslüman heyj hev hebin feqîr zengin berbarê Müslüman rabin rehm û şefqet bikeve nabêna Müslümanekîn û reflet ji nava Müslüman ra bê ew jî temelê îctimaiye zekat jî ê iqtisadi ye. Yekşe jî ruknekî jî rojiye ew jî teskiya nefsê bi rojiyê çê dibe. Ruh bê paqij dibe. û hez jî ruknekî ji İslamê ye ew jî ji salê carekî Müslümanê dunyayê têne bahev hevdû nas dikin pevre ibadetê Rabbê xwe dikin pevre dua dikin, pevre zarzara xwe bi Xwedayê xwe vedikin, bûya wayê Müslüman nabêna wa de yekbûn çê dibe Müslüman pev dihessin. Di muror Qur'ana Azîmüşşan meyzînê kelîma zekatê sî carî Qur'anê de derbas dibe. سی جاری کلمه زکات قرآن ده در باس به. ده جوی سهی 27 جیاده او لمیش ده عین آیت که در باس به. ده جیه که ده نزیکی لمیش در باس به. Peşin ayeta peşinden nimej derbast be ve ayetlere bir ayeta se ayeta bahsa zekat etekirin. Dessere sureti Mu'minun da Rabbi izzetet be kad aflahal mu'minun beşüphe mu'min azab-ı Xwedê xilas dibin. كيجا مؤمن الذين هم في صلاتهم خاشعون او مؤمن كود المجا خودش خودت ترسن آيات طويلة وعن اللغو معرضون الذين هم عن اللغو معرضون اويكو
إلا بتشتي قنجة مشغول دبن تشتي بفايدة بمنفعة إعراض أخوجتك غير همان والذين هم للزكاة فاعلون أو مؤمنك زكاة أخوة ددن أن بينا لميشو زكاة دا آياتك تكفي آرائي دا دمكي أوجي إلا أو زكاة جهاف آيري نابن يكو السي جيادة ما قد درباست بيت قرآن دا وقتكم رود ميزيني دحشت آيات مكة دا بحثا زكاة درباس بيا جوا سي آيات سادجة دحشت آيات كل مكة نازل بيا دحشت آيات دا درباس بيا اما بيستو دو آیت کمانا همی مدینه منورش آیت کل مدینه منور قرآن کل مدینه منور نازل بویا بحثا زکات دواده درباس بویا غیشوی صدقه و صدقات اوه هاشی دوازده جیاده درباست بی آنجا همی دو قرآن کل مدینه منور نازل بویا بحثا صدقه و صدقات درباست بی وقتی که فرضیت آوی کتاب و سنت پیغمبر و باجماع امت ثابت بویا اسلام فضل سر زکات سکنیه در سورة اعراف آیت 156 رب عزت دبی حتی انسان زکات خونه دی نابه مستحق رحمه خدا یعنی انسان کی لمیجی کی هر حجیجی روژی آخوشی بگیری گاوا زکات ندی نابه مستحق رحمه خدا رب عزت هاد بیجی و رحمتی وسعت كل شيء رحمه من هر تشت بن خدا قرتيه فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون ازي رحمه خوا جواك سارا بنویسینم فرض بكم لازم بكم جوايكو امر نهي بجيتينن جمت ترسن وزكاة اخودن وعويكو بآيات مجي باور دبن و اما في آياتا ديجي بخوينن بزكاة مروب نابه دوست خدا و پیغمبر و مؤمنه رب عزته دبي إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون ancak ve ancak hasret beji Rabbi Izzeti dosti ve veliye ve Khudaya, Peygamberi Khudaya و اوه کو ایمان آنینا او جی ولی ونا دوستی ونا ancak her mümin nabe dost şmara emni karın به her mümini güvenmiş bibin خداد به اوه کول میجا خود دورو درست کن زکاة خودن وش خودت ترسن yani demek be zekat yeki be zekat be lemejji bike gava zekata khone de
او انسان نابه دوست شماره رب عزتت به دوستی و خدای پیغمبر خدای و اوی کو خودت ترسن و زکات خودن مجا خود کن دی رب عزت ما بگرنه جوا انسانی کو المجا خود رو درس تکن زکات خوشی ددن و ددن مستحقی و خود جد ترسن سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين